السلام عليكم أصدقائي، معكم سيف الصائغ لتعليم العزف السماعي على الساز، طنبور، بزق، باغلمة للمبتدئين. اليوم راح نتعلم نعزف أغنية كردية لهوزان سرحت، طلبها الأخ كتشك ديبو سربانيكا، طبعا على وزن الشنغالي. أشوف إذا هذا الفيديو صار عليه تفاعل راح أسوي أيضا على نفس الأغنية على وزن البغلمة. زين، نرجع على درسنا. وزن الشنغالي طبعا هي وتر الفوق والجو دو والوسط فا. العلامات اللي راح نستخدمها بهالاغنية طبعا هي مقام البيات، بس انا امشي على العلامات. اول شي وتر الجوا دو، ري نصف بيمول راح نقول عليها ري، مي بيمول نقول عليها مي، فا، سول، لا بيمول نقول عليها لا، سي بيمول نقول عليها سي، اصلا ما راح نصل السي هذا، والدو. اما وتر الوسط السي بيمول راح نقول عليها السي، راح نستخدم هذا السي. راح اعزف الاغنية واعذرونا من الاخطاء وارجع اعطيكم الشرح. إذا أصدقائي مثل ما سمعتم. واعذرونا من الأخطاء. إذا نبلش. أول شي راح نعزف المقدمة هاي. زين هاي نعيدها مرتين. أول شي من الفا، شوف ثلاث ضربات، ثلاث ضربات، فا صول لا مي فا صول ري مي فا، ثلاثة بثلاثة بثلاثة. أول شي من الفا، ثاني من المي، ثالث من الري. زين هاي نعيدها مرتين، فا صول لا مي فا صول ري مي فا. زين فا صول لا مي فا صول ري مي فا. زين أول شي بيها ثلاث ضربات أيضا، مي ري فا مي ري فا، والثاني بيها مي ري دو. زين مي ري فا، ثاني مي ري دو. إذا راح يكون بهالشكل، فا صول لا مي فا صول ري مي فا مي ري فا، فا صول لا مي فا صول ري مي فا مي ري دو، فا صول لا مي فا صول ري مي فا مي ري فا، فا صول لا مي فا صول ري مي فا مي ري دو. ما تنسى وتر الفوق الدو، كل ما يصير عندك فراغ عبيها بالوتر الفوق، يعني فا صول لا مي فا صول ري مي فا مي ري فا، فا صول لا مي فا صول ري مي فا مي ري دو، فا صول لا مي فا صول ري مي فا مي ري فا، فا صول لا مي فا صول ري مي فا مي ري دو. طبعا هاي سهلة، البداية مالتها سهلة. ندخل بالأغنية. سي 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 دو دو، سي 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 دو دو، سي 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 دو دو. طبعا هنا بالطريقة البطيئة إذا نسوي درس راح يكون اختلاف بالضربات. زين بس انت تتعلم، يعني ضربة زايدة ضربة ناقصة عادي، من تتعلمها مضبوط تقدر انت تضيف له 10 15 ضربة، يعني براحتك. سي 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 دو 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 مي دو ري دو مي دو ري دو مي دو ري، سي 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 دو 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 مي دو ري مي دو ري. زين هاي لازم مي دو ري، يعني كيچك دبو سربانيا. زين لازمة سي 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 دو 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 مي دو ري مي دو ري، تبقى على الري ري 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 فا فا مي مي فا فا مي مي ري مي ري ري ري، ترفع ايدك. نعيد سي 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 دو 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 مي دو ري مي دو ري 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 فا فا مي مي ري مي ري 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 سي دو ري سي دو سي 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 دو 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 مي دو ري مي دو ري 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 فا فا مي مي ري مي ري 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 سي دو سي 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 دو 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 مي دو ري مي دو ري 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 فا فا مي مي ري مي ري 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 سي دو. مرة ثانية بشكل بطيء. سي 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 دو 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 مي دو ري مي دو ري ري. Re mi re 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 si do si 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 do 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 mi do re mi do re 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 fa fa mi mi re mi re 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 si do بعدين. زين دو دو فا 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 دو دو فا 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 ري مي فا ري مي. زين هاي فا ري مي هاي ايضا لازمه. زين لازمات ما تنساها. دو دو فا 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 ري مي فا ري مي مي فا سول سول مي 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 ري مي دو ري مي دو ري. شكل أبطأ. دو دو فا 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 ري مي فا ري مي مي فا سول سول مي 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 ري مي دو ري مي دو ري سي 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 دو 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 مي دو ري مي دو ري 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 فا فا مي مي ري مي ري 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 سي دو سي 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 دو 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 مي دو ري مي دو ري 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 فا فا مي مي ري مي ري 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 سي دو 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 فا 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 ري مي فا ري مي مي فا سول سول مي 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 ري مي دو ري مي دو ري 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 مي دو ري مي دو ري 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 مي دو ري مي دو ري. شوف هذا بس عندنا الري والمي والدو. ري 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 مي دو ري مي دو ري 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 مي دو ري مي دو ري ري مي فا سول مي ري ري دو مي ري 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 سي دو. شوف هاي ري مي فا سول مي ري ري مي ري ري بسرعة ري مي فا سول مي ري ري. هنا شوف إذا أعزفها بسرعة راح يكون ضربتين بس، يعني خطف بيها تكحيلة. إذا راح أسوي ضربة واحد ري مي فا سول مي ري ري دو مي ري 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 سي دو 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 فا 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 ري مي فا ري مي مي فا سول سول مي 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 ري مي دو ري مي دو ري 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 مي دو ري مي دو ري ري مي فا سول مي ري ري دو مي ري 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 سي دو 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 فا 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 ري مي فا ري مي فا مي فا سول سول مي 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 ري مي دو ري مي دو ري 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 مي دو ري مي دو ري ري مي فا سول مي ري ري دو مي ري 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 سي دو. طبعا هاي كل أغنية راح أعيدها بشكل بطيء، وشوف أنا شلون أعزفها بشكل بطيء، أنت أعزفها مثلي بشكل بطيء، يعني عوف الأغنية حاليا، خليك بالدرس، اعزفها بشكل بطيء ايش قد ما تقدر، اعزفها بشكل بطيء شوية شوية، زيد السرعة. فاعزف وياي. أو اعزف مثلي من تتعلمها. فا صول لا مي فا صول ري مي فا مي ري فا فا صول لا مي فا صول ري مي فا مي ري دو فا صول لا مي فا صول ري مي فا مي ري فا. حلوة. فا صول لا مي فا صول ري مي فا مي ري دو سي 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 دو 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 مي دو ري مي دو ري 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 فا فا مي مي ري مي ري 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 سي دو سي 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 دو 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 مي دو ري مي دو ري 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 فا فا مي مي ري مي ري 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 سي دو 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 فا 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 ري مي فا ري مي مي فا صول صول مي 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 ري مي دو ري مي دو ري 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 مي دو ري مي دو ري ري مي فا صول مي ري ري دو مي ري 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 سي دو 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 فا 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 ري مي فا ري مي مي فا صول صول مي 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 ري مي دو ري مي دو ري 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 مي دو ري مي دو ري ري مي فا صول مي ري ري دو مي ري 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 سي دو فا صول لا مي فا صول ري مي فا مي ري فا فا صول لا مي فا صول ري مي فا مي ري دو فا صول لا مي فا صول ري مي فا مي ري فا فا صول لا مي فا صول ري مي فا مي ري دو سي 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 دو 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 مي دو ري مي دو ري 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 فا فا مي مي ري مي ري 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 سي دو سي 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 دو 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 مي دو ري مي دو ري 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 فا فا مي مي ري مي ري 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 سي دو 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 فا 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 ري مي فا ري مي مي فا صول صول مي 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 ري مي دو ري مي دو ري دو ري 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 مي دو ري مي دو ري ري مي فا صول مي ري ري دو مي ري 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 سي دو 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 فا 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 ري مي فا ري مي مي فا صول صول مي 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 ري مي دو ري مي دو ري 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 مي دو ري مي دو ري ري مي فا صول مي ري ري دو مي ري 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 سي دو فا صول لا مي فا صول ري مي فا مي ري فا فا صول لا مي فا صول ري مي فا مي.